وليغيرنا محمد صلى الله علينا سيد الأولين وليغيرنا محمد صلى الله سيد القرشي والعاصمي محمد صلى الله أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله إلى الرحمن أقترب وبالرحيم من الشيطان أهتجب الحمد لله رب العالمين ورب العالمين ورب العالمين ثم الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين وبعد أيها المسلمون والحاضرون نقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته Bajum musil molo bajum mabela ken dolu anim bajin la moyla hakil mal kumo ka bolle tam kanin o kola man sata la bula tam min mo jawal la kumo moyla ti abe londi jawal la al hal wala kullon im banke fasin tanga setan man al hal ul bet anal ekipobe barakanin dia mo folo ala to bala no la bismillahir rahmanir rahim ko ngama sata la tem tu da tombe mario da tombe dala da tombe formela moy pendo tiya imada yedo da bukana la bayra tiya la o manka tan da fa wote mot atari be da anata na be tiya kale mo ni ki so da na bulu aya ke be la kuntiya ma muhammadul mustafa sallallahu alaihi wasallam sarifol mamma wato banta andung gamudola dem batola nyandata la dani kamu sirma ma be la kendo be konton ka fa be assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh nal fa bala konton rola mfama khalifatul am asharif muhammadul amin haidara han kabi ngore sharif ibrahim ka konton mpaj sharif ke bala dimbayal ke konton khalifona dokolbe han kabi sibukuroto ke konton Anaka di nakasa kau ribijang ke kontong Barakan na jong ke kontong oje jukun nangko Siru bayi maja makanya tata si tongkong Nila diri ke ama ni mena si tema ya Mba manyol kalau kontong kali tentu kali jai Kemabela be kontong kafabe ku assalamualaikum warahmatullahi ta'ala wabarakatuh Kalali mulu hakka buendi Surtuma Mfama
الشريف شيخنا احمد التيجاني ما شاء الله يا غبو بن نوتسي عالم درون على الدبتو دي يا قافو نيو فولمو نالون دون فنان قال سنن دي على الحق وتقوم بتاد لالة وليات ننقوم وتاني وانتنو بادي لالة ننجاتي وقابل لون تنبول تنتولو تمنى قول محمد المصطفى صلى الله عليه وسلم علي من تومي النيبو ايا كيالكم ومن تولي يقول الحمد لله رب العالمين قاتم سيرت وباي تاتا دنيا داو دا كانولة بيجي كانولة سنبولة سنيا رولا منتو منتو دي كاري أن نبرر بلور سنيا ايا كانولة ولي عتنا بار كانولة جيني لالبولة جينولة منتو من بنتا نمينك كنتم كنتين ياكو تندسا إمان نفهم متنو فيبو يتاقا هنكا بي كانولة كانولة ولي أفولة لالبولة كانولة منتو وبيم قنولة بر قنوم بي ألنين على جنباتي ما صلى الله عليه وسلم ولا فورتا وبيت ني على ناتو كين تركا نعف الحمد لله رب العالمين نكوي نين بورسابل بيسل كا بروموسيون كي نعوانيا مومان على سي بروموسيون كي نبي مومن بيناتا كلاريا مومن بيناتا على ني مانتولي بروموسيون كي بارای محمد رسول الله کی ملکان ای میں کہ ولیا ما کی موتا کر موت صلی اللہ علیہ وسلم سروائے بنگے لبن دا مولم کی لا کنوت بنا نینے سی نم بکو دائرہ مریدی دلن سان تے دلن گرم واکر شیخ القادی جنا ولو نینے یو سی نم بکو واکر تیواون ما شاء اللہ ani mor buntu ma be nga be konto nga be tentu nga be jay be na te lekke non mor malik si ko wa mauliduhu bihi sarafun waqir fa bi ta'zim in jahu sujud ni korota kila al maulidu femman valeur ni age valor da kila al mawludu li yasna ye valoro sallallahu alayhi wa sallam femman kumma ya ni age kumma ya da kila al mawludu li yasna e kumma ya da sef kayra da keri ni age asoto da bi mawludihi kila al mawludu wali atna soto da sallallahu alayhi wa sallam be ya ko nkwani yusundur ba konsero ra oran bidiyan wala papjub wala walise ikame ka fu fansole exe vous êtes là be ka fu we nin jari ba kila ko pro be dere nin la ko man dia mo le ngam ko la dina di kuti wala de do al ma kila ka do ngala awlido muazzamu sirbani dar konser la de han alfa blo ne na ko sava paris be ko murle مولده معظم مول من كلا حق ديالا ما قدر الله حق قدره مول ما على بونا من كلا كو بونا هيك كمول مولده معظم بل كردو بيجي لمبل يالم كم سي باي بانكي لبندامي فلو لمبلو كاموتا كوما سيونا مولده معظم بل بروموسيون فلان يجي مي ياكي يكونو دكو يالا بيتا ارجانا ولم كلا كانو دي صلى الله عليه وسلم مولده معظم يهودي ودو صدتا اندرقاكو مي زيفو امانك مسلمت اي تورار كتابو يلا باكرانا اي محمد توجه سفيرن دينكرا سبا اي اتن وسامو اي ايلي اي اجا كتا اي دينكرا وور اي اتن وسامو اي ايلي اجا كتا اي دينكرا كونانتو اكوني محمد قوتي چاكانوتي مولده معظم انا سنا ويلي اينين كارو كي اكيل بين المدينه ابي فوت الايات رجم باب صلى الله عليه وسلم يا سما سيدنا علي يا كاين ما دكولتي غير اكيل كوب سيدنا علي كيلا كاي على جن كوب جن كاي وانا تي نبان بري انا كاي كارو سابلا اي نكو سمو نيام دراديو بل مولده معظم بلا فاتا مول سي بوتال يا جسير ارجن كاي زيفول ميدي ماك مسلمتي مولي ساب ارجن جا مولده معظم اقتل كلنا كنتانو كيلا لكولا نالا جنكو سمبو اياتر كانو بن سند مودا بسهاري الكو انجو كانولا
واجعل محبتي في قلوب امتك انت علم بن كانوا كلل انت كيلا من دور صلى الله عليه وسلم مولدو معظم ميم فلان يوم ميم المغفرة اغفر لامتك ذنوبهم ايمان تولو ميل جنوب الكفر لين كيلا من دور جنوب هنا سيادة الكوبا ايو ني توبي تا على بيان فلا توبا ما ولا فلا ما توبا جما ولا توبا نصوها توبا ميالن كو نمسو بيجي توبا ميالن كو رجرتي بيجي ننغالون تاكلا bayel kamanya ke paban de ka be din kamano ke boya jamono man dia de jamono ka ke tan ka ke tan wota tubo ye jamono ke pa passe da muso ye ka be din muso le ka jamono man dia de sunguri atam der ka ke tan wota tubo ni tubi de ka nimisale boka titara le boka sada hal moya fa kwe nkana ni moy wala tubo mawlido muazzamo muhammadu dal دوام دين الإسلام في أمة محمد صلى الله عليه وسلم. أولدو معظم. على كائن مصر ما دينه ما دو من ذلك إما أن تقول كنا في الدنيا بان هنا ديار بيت دلوم بركيلا ما دو مصر ما بريت فولا أولي بريت فولا على ناكل دو فولا على ناسلا نامول دو فولا أيه وكاتري نبيلا إيسا نور موسى نور بريت هذا الدين ونات جاكسيلا يلا ماذا إما أن تقول فلين ذلك كده مفصل دول Maulidu Muazzam. Ya Rabbi, kami bersyukur kadimul ya sahibul masjid ini wal fariqain. Juma fulatiyo, tuba jumo tiyo, ninjarem jumo. Kafu fulatiyo, muridia kafu tiyo. Ani bayi faria kafu tiyo. Oleh kau kuma kira masallah lah. Maulidu Muazzam. Apa ya antar kadimu, antar kadim. Dahra yudimu fi kasanai. Antar kadim ini terus nyadong kodi.